ڀاء ٿورا تنهنجا ڪم. ڪڪڙ تو پڪڙجي ويو هاڻي اهو ته ڪم ٿي ويو. ڀاء ٿورا پير ڊرائي ڪٿي جهاز جاڳي پيو نه اصل جهاز سان لتاڙي وجهندو. ڪم ٿيو ڊکڻ وسريو. رڙيون نه ڪر رڙيون نه ڪر. هٿوڙي نڀاڳي دير ڪري ڇڏي آ، ڪٿي پڪڙجي نه پيو. ماتي بڪدو، پوء مان ٻڌبم يار، ڇا ڪران هاڻي؟ اچي موڳا هي ڪڪڙ. کڻي آئين؟ ها، ڪڍ 10,000. هي وٺ، اچي 10,000 تو جي لاء سنڀاري رکيام. ٺيڪ آ مهرباني، ڪو ڪم ڪار هجي نه مان حاضر آ. ٺيڪ آ ڪنهن کي ڪا ڳالهه ڪجانء نه پوء تون به ٻڌبين يا مان ئي ڦاسدم. ڪجهه ٿيو ئي ناهي ائين سمجهه. ٺيڪ آ. ٺيڪ آ. ملون ٿا. موڳا هي ڇا ڳالهه آ ڪڪڙ به ورتوئي ۽ 10,000 ڏنئي. نڀاڳا دراصل ڳالهه اها آهي. ڪڪڙ منهنجا جاني ڪ ڪ ڪا ڪا ڪ ڪ ڪا. ڪڪڙ ته ڏس پارو جهڙي توجي شڪل جهڙي توجي ڪڪڙ جي مان نسلي ڪڪڙ آندو آ. ها ها نسلي ڪڪڙ آندو آ اهو هاڻي ڪڪڙ آ چمٽ کنيون وتئي هي ڪڪڙ چئبو ٿي پوري علائقي کي دم ڏني کڙو آ دم. دم ڪونهي ڏني بيٺو هي اهي دور ويئي ٿو آرا هاڻي مارجي ويندو هي نئون ڪڪڙ آندو آ مان. هاڻي هي انهي سان انهي جي اهو وڙهائيندين انهي ڪڪڙ سان. ها ڇو نه وڙهائيندم. هل وڙهائيندا آهيون شرط گهڻي گهڻي. تون جيتري رک موڪل آ مان ڀرڻ لاء تيار آهيان شرط تون هارجي ويندين. جهاز سان شرط لائيندين مان سان. ها. لک لک روپيه شرط لڳو. ها ها ٺيڪ آ ٺيڪ آ. چلو ٺيڪ آ. ها او ٻي ڳالهه ٻڌ. ٻڌاء. جي تون هتي نه آئين يا ڦري وئين مان پورا لک روپيه وٺندومانء. ٺيڪ آ مان اتي ايندم سڀاڻي. چلو صبح ملون ٿا. ها ڪڪڙ تيار ڪجان. اڄ رات رهي پئو يار، ٻئي ڪيون پيار، سج اڀري تائين. سج اڀري تائين ٻڌ هي سولر پليٽ سڙي ويندي ڌپ تي نه گهم. خوش لڳو پيو آهان. ڇو نه گهمان مان خوش لڳو پيو آهان، تڪڙو لڳو پيو آهان، لک رپيو ڪمائيندس لک رپيو. لک رپيو؟ ها. اهو ڪيئن؟ جهاز وارو ڪڪڙ آ نه. مري ويو؟ مري ناهي ويو. شڪل صحيح نه هجي ته ماڻهو ڳالهه چڱي ڪندو آ نه. ان سان شرط رکي آ لک لک رپيو سڀاڻي ميل آ مارو ڪڪڙ کٽيندو. جهاز واري ڪڪڙ سان تنهنجي هن ڪڪڙ جو ميل. ها باقي ٻيو نه ته. يار هل هل رستو پڪڙ هو جو نامينيٽ ڪڪڙ اٿئي هي ڏسين ٿو سڀنن کان کٽيو ٿي ڳوٺ ۾ پهرين نمبر ڪڪڙ آ جهاز جو. يار ڳالهه ته تون چڱي ڪرين ٿو ائين نه جي مان لک رپيو هرائي ويهان گهر منهنجو سڃو ٿي ويندو لٽجي ويندم يار ڪوئي ٽل ڪر يار. ٽل ڪر سوچي سمجهي شرط لائيندا ڪيو نه مان سوچان ٿورو بيهه. ها هڪڙو ماسٽر پلين آ مون وٽ. جلدي ٻڌاء وارو ڪر. پهريان مانجي پوري ڳالهه ٻڌ. ها. شرط گهڻي آ؟ لک رپيو. لک رپيو نه مان پلين ٿو ٻڌايائين شرط تون کٽي ويندين. ٻڌاء جلدي. 10,000 وٺندومانء 90,000 تون رکجان. ٺيڪ آ مون کي منظور آ شرط ٻڌاء. شرط اهو آ ته ان جهاز وارو جيڪو ڪڪڙ آ نه. ها. اهو مان چورايان. ها. ها. پوء يار توجي وڏي مهرباني منهنجي گهر هليو اچجانء 10,000 توکي ڏيندم وارو ڪر هاڻي جو هاڻي وڃ. بس تون بي فڪر ٿي اهو ساڳيو ئي گانو ڪنٽينيو ڪيو وڃ ته مان ڪڪڙ چورائي سڌو توهان جي گهر. هاڻي آئي وئي ڳالهه سمجهه ۾. اڇا معنيٰ اهو چڪر آ. ها نه اهو چڪر آ. هاڻي وارو ڪر عرفان اهو ڪڪڙ رکي آ پاڻ وارو ڪڪڙ کڻي آ هلون ميدان تي. هي وٺ ڪڪڙ هل ته هلون هاڻي وڙهائڻ. ها ڇو نه جهاز ڏي هلون ٿا وڙهائڻ ٻاهرون ماڻهو کوڙ بيٺا آهن پنهنجي انتظار ۾ آهن. هل ته پوء هلون. سمهي پئه ڇا ڏينهن ٿي ويو آ نڀاڳا هل ميل تي هلون. ميل تي يار دراصل مانجو ڪڪڙ ڪوئي چوري ڪري ويو آ. ڏٺو وي هاڻي بهانا ٿو ڪري ڪڪڙ نسل وارو ئي نه هيو نه هي ڪڪڙ ڀلو آ. بابا مانجو نسل وارو ڪڪڙ هيو ڀلو هيو تون بس ٻه ڏينهن صبر ڪر مان ٻيو ڪڪڙ ڳوٺون گهرايان ٿو پاڻ ميل ڪنداسين لک روپيو ئي شرط آ. نه نه مان ڪوئي بهانا شانا نه ٿو ڄاڻان تون پاڻ چيو ميل تي نه ٿو هلين مڪري وڃين ٿو وارو ڪر هاڻي لک روپيو ڪڍ. ڪڪڙا نه ٿو ڏيندوم ميل ڪنداسين ڪڪڙ ته گهرايان نه يار. اڙي مان ڇا ڪران چوري ٿي ويو يا بيمار ٿي ويو ان ۾ مان ٻڌل نه آهيان وارو ڪر مون کي لک روپيو ڏي. هيڻ گنجا ڪاڏيون اچي ڳچي لڳوئين نه توسان مان ميل لايان نه مان ڪڪڙي چوري ٿي آ. هيڏي ڪر لک روپيو. موڳي جي مار خبر نه چار.